وجاءوا أباهم عشاء يبكون۔ و آ اتکنت شپا وتی پت ءِ گورا کہ گریوان اتنت۔ قالوا يا أبانا إنا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين۔ و گوشتش کہ اے مئے پت، بے شک کہ ما شتیں کہ تچکائی کنیں، و ما ویل کت یوسف وتی سامانانی گورا، گڑا آ گرکا وارت۔ و تو باور نہ کنئے مئے ہبراں، توری ما راست بگوشیں۔ وجاءوا على قميصه بدم كذب قال بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل والله المستعان على ما تصفون۔ و آورتش آئی ءِ جامگ گوں دروگیں ہوناں۔ یعقوب علیہ السلام ءَ درائینت، اے ڈول نہ انت، بلے شما وتی دل ءَ سازتگ یک کارے، نی صبر کنگ جوانتر انت و چہ اللہ ءَ کمک لوٹگ بیت چہ شمئے سازتگیناں۔